سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زي تفرالي حبرتات عزنا لكم قريبنا لنا لمكتتالكم بخبر نعدم رابعين زازمن مدرخو لومي كاب ليكتور تبجيسو أبرو كمادور تزازمه لاروت دي أوسيتان لا ديبش دوميدي أبي وردر بعود كولومبياوي أبال كلب إنيوس برنان إيغال تزازيمم زود 23 عامت من السيد قرار ماي نودرو بعصر تشوعات ساعتن 5 شوعات ريغن 20 شوعات كاليتاتن بمزامي عود لمعامد كخون كيلوم نيغان سيعبون ودغانت ورشاون تقررماي بابل سيباكوب بعصر تشعات كاليتات دحيرو كالاي كمون أبال كلب أسانا زخونه روسياوي ألكساندر بولاسوف سالساي بمخان وددروم زازيمو مالوم لومي أبس خيرت زازاميت مدرخ عوت مدرخ أبال كلب زخونه أجو ديزير مونديال زخونه بينوات كونفرينوز ب4 ساعات 23 دقيقة 28 كاليتات كعوت اللانكلو أبال كلب تريك سيغا فريرو زخونه هولنداوي بوكو مولوما دما كالاي كوينو أبال كلب اف دي جي زخونه فرنساوي تيبو بينو دما سالساي بمخان زازيمو مالوم إرتراوي أبال كلب أسانا مرهو قدوس أب نايلو متصوتا 39 كاليتات مدحر مبل 24 كوين تصوتو كزازم كله أول الجزيد ما كابعوت بيرنان إيغان بسلسلة 25 كاليتات بمدحر مبل 10 شوعات الدرجة محاز مسك قدامت 20 كوين تصوتو بمززام سلسة نايوسي أي نتبي كانت سكيل اللوم أم نايغان تطات زد حاز جزي تريك سيغا فريدو ب53 ساعات 50 شوعات دقيقة 50 حدن كاليتات عود تيك تكون كلا بتشعات كاليتات كاب زد حرد اف دي جي جروبا مادما كال ايتي كمون ب59 كاليتات زد حرد أجزير مونديال سالسيت مخان ودرن زازي من اللوم إرتراوي منها قدس سلفلا كلب أسانا رابعيت بمخان صوتا كزازم كيلا لم إنتر ميلان نيتشيلياوي أتقعي مانشستر يونايتد زنبره أليكسيس سانشيز كتفرموه مسا مانشستر يونايتد غانتا أبسو مع كم زمتسحت كاب طليان زوت زلو من شتات حبيرم أمنايلو مع متورد بلقع حبي إنتر ميلان كتصالت انح سانشيز بسنكي ترقاقامي زوردو مغراتات كم تزدله بقعات كاب دحر من صبراق تعنكي دحر من صنح أبداق مجمار سيري أغن بلوت بقعات من صبراقو أسلطاني رينيرا زوري أنتوني كونتي أبتا غانتا كتصنحو مسأد كلبو يونايتد أم زرر بيصنحهم نود ما حجيت مسرح أم فتسمتو بتصحو سانشيز انتوسختي 3 عامات اب انتر ميلان كتصوت تسمعيلهم انتر ميلان نزي تشيلياوي ناب سان سيرو نمصا 15 مليون كتكفل انكلا سانشيز ما بيجيدو مانشستر يونايتد وصل نبره اساس 500 سمناو مايو ناب 390 كم زور غيرلهم كابزينات انتر ميلان كيوصانه اسلطانه تاغانتا انتوني كونته مس ابالات بورد انتر ميلان اب غونصي اتيو مهلاو نتاغانتا كحدغا خمزغل مس تاغانتا قرب زلو مغنات يحبرم كونته كاب انتر ميلان زوص انت أخوين دما سانشيز أبز قصل عمت أبتحت حدش علامي كسلطن يوم بقدم قبل تشيلسي بمعوات صوا اف اي كاب زل على اسلطاني ارسنال ميكيل ارتيتا اب سخفيت زلو مسرح مسغار تصاوتي 3 حدث تصاوتي نابتا غانتا كتصمبر ام مسرح كم زلو مرب حبريتا ذا تايمز اب عمتاتا اسفيرم ارتيتا زقصل عامت 4-3 قدا تصاوتان متكام مدب اوصيولو اب زلو غزي نز قدي ام ملاك كحجز وزخل تصاوتي حسو كبل دحر مصنح نيكوتينيو بارتين ويليانن كم قداموت 3 علامو غيرو مسرح مسغار جميرو كم زلو تا مرب حبريتا وسيخا غليصم كاب برشلونه كوص سنغرو كوتينيو بارسنال نزقربو الحتو مقبال بزعبه مصايو كحسب تاغانتا غزي كتبو تمحصينلهم يخون برشلونه نكوتينيو بالقح كتوسد زليت غانتا 20 مليون كتكفلا حتيتا بملا اتمسرح مس فاينانساوي عقمي ارسنال ريخا كخبدا خمزغل مسي مسرح قربت زلو موغنات يحبرم برازيلاوي ويليان كلوب تشيلسي زقربتو ناي كلتا عامتات وعلنا صيغو كم زلو اب سحبرو ساعات ارسنال نزي برازيلاوي ناب حقفان متاو ناي 3 عامتات وعل قريبات له مهلا ويليان معلبيو اميريتس كيكونه كم زي ترف مس مسرح قربت زلو موغنات يحبرم كابزو توسخي سالساي علامه ارتيتا خوين زلو توماس بارتي دما بكلبو اتلتيكو مدريد تتمين زلو 44 مليون انت ارسنال كفيلا بقليلو نابتا سمين لندنايت غانتا كصمبر مخانو اقديم مولاديو حبيرو منبارو ذكريوم ارتيتا نزوم 3 ساعات نابتا غانتا انت صمبيروم قصال عامت تورداريت غانتا حيزو قرب كم زغل تنت سبورت يحبروم تشيلسي نقول كانت حويسة شمونت تتصاوت ناب علاقة أوريداتهم كم زلات حبيرم
ኣብዚ ዓመት ብሰንኪ መስበርቲ ኣብ 23 ግጥማት ጥራይ ክስለፍ ዝኽኣለ ፈረንሳዊ ተዓዋቲ ዋንጫ ዓለም ካንተ ድማ ኣብ ዝርዝር ኣስማት ተሸየጥቲ ጋንታ ኣትዩ ምህላው ድማ ብዙሓት ጋንታታት ከፈርምኦ ትፅቢት ይግበረለን። ሪያል ማድሪድ ድማ መዕለብ ካንተ ክትከውን ክለብ ምዃና ተገሚቱሎም። ኣቐዲማ ሪያል ማድሪድ ነዚ 27 ዓመት ንምፍራም 71 ሚልዮን ቀሪባ ምንባራ ይፍለጥ እዩ። ኣሰልጣኒ ቸልሲ ፍራንክ ላምፓርድ ዝመጽእ ዓመት ወርዳሪ ቸልሲ ሒዙ ንምምጻእ ጀሚርዎ ኣብ ዘሎ መስርሕ ኣቐዲሙ ንሞሮካዊ ሓኪም ዚያሽ ንጀርመናዊ ቲሞ ቨርነርን ናብታ ጋንታ ጸንቢርዎም ኣሎም። ቀጻሊ መደቡ ንኣካፋሊ ጀርመናዊት ክለብ ባየር ሌቨርኩሰን ካይ ሃቨርትዝ ምዃኑ ድማ ኣብታ ጋንታ ቀጻሊ ዓመት ንዘየድልይዎ ተጻወቲ ኣፋንዩ ነቲ ጀርመናዊ ከምጽእ ወጢኑሎም። ባትሽዋይ፣ ዙማ፣ ክሪስተንሰን፣ ኣሎንሶ፣ ኤመርሰን፣ ባካያኮን፣ ሮዝ ባርክሊን ካብ ካንተ ብተወሳኺ ኣብ ዝርዝር ኣስማት መሸጣ ቸልሲ ሰፊሮም ዘለው ተጻወቲ እዮም። تعواتي قطمات بريمير ليج 2019-2020 ليفربول نالجيراوي تخلخلاي كلب ريال بيتيس ايسا ماندي ناب انفيلد نممصا تقريبا خمزله مرب حبريتا ديلي مير حبيرام زحلف قنيات نكروشياوي تخلخلاي لوبرن دحرنا 6 عامታት ጻንሖቱ ኣብ አንፊልድ ናብ ሩስያዊት ክለብ ዘኒት ዝሸጠቶ ሊቨርፑል መተካቱ ዝኾነ ጻውታይ ኣብ ምንዳይ ሓሰው ክትብል ድሕር ምጽናሐ ሙሉእ አንፈታ ኣብ መንዲ ጌራቶ ዘላም ሊቨርፑል ነዚ ኣብ ውዕሉ ሓንቲ ዓመት ጥራይ ትርፎ ኣባል ሃገራዊት ጋንታ ኣልጄሪያ ዝኾነ ማንዲ ንምፍራም ንክለቡ ሪያል ቤቲስ 9 ሚልዮን ቀሪባት ለኸም ዘላ እቲ ሓበሬታ ወሲኹ ይረድም። ክለቡ ሪያል ቤቲስ ድማ ንሓላፍ ዕድጊ ሊቨርፑል ዝኾነ ማይክል ኤድዋርድስ ነቲ ኣቕሪቦም ዘሎ ዋጋ 8 ሚልዮን እንተደኣ መሊኦምሉ ማንዲ ኣባል ጋንታኦም ክኸውን ከም ዝኽእል ገሊጻትሉላ። መስርሕ ምስጋር ማንዲ ናብ ሊቨርፑል ድማ ዘይተርፍ ምዃኑ ካብ እንግሊዝ ዝወፁ ዘለዎ ዜናታት ይሕብሩም። ማንዲ ኣብዚ ዓመተ ውድድር ንክለቡ ሪያል ቤቲስ ወኪሉ 30 ግጥማት ከካይድ እንከሎ ብዘርኣዮ ብሉፅ ብቕዓት ድማ ኣብ ዕንቲ ኣሰልጣን ሊቨርፑል ክሎፕ ከኣቱ ክኢሉ እዮም። አርቴታ ንትሻዓት ተጻወቲ ታጋንታ ብምፍናው ፋይናንሳዊ ትሕሶ ታጋንታ ምዕባይ ብርክት ዝበሉ ተጻወቲ ናብ ታጋንታ ንምምጻእ መዲብኹም ዘሎ ተሓቢሮም። ሄክቶር ቤለሪን፣ አሌክሳንደር ላካዜት፣ ሙስጣፊ፣ ሮብ ሆልዲን፣ ኮላሲናች፣ ሶክራቲስ፣ ጓንዶዚ፣ ሉካስ ቶሬራን፣ ሚኪታሪያን ድማ እቶም ንመሸጣ ተባሂሎም ኣብ ዝርዝር ኣስማት ጋነርስ ሰፊሮም ዘለው ተጻወቲ ኣርሰናል እዮም። ሄክቶር ቤለሪን ናብ ስፓኛ ናይ ምምላስ ሓሳቡ ሒዙ ምህላው ድማ ቀጻሊ ዓመት ኣብ ላሊጋ ናይ ምርኣዊ ተኽእሎ ከም ዘሎ ዝለዓለ ምዃኑ ይሕበረሉ። ፈረንሳዊ ኣጥቃዓይ ታጋንታ ላካዜት ድማ ናብ ጁቬንቱስ ወይ ድማ አትሌቲኮ ማድሪድ ከቕንዕ ከም ዝኽእል ምስ ታጋንታ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩም። ድሕሪ ዳግመ ምጅማር ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ሓንቲ ደቂቕ እንትኾን ናይ ምጽዋት ዕድል ዘይረኸበ ዘሎ ቱርካዊ ኣካፋል ታጋንታ ኦዚሉን ካብ ታጋንታ ክሰናበት ከም ዝኽእል እኳ ይሕበር እንተሎ ወኪል ኦዚል ግን እቲ ጀርመናዊ ትሪፋቶ ዘሎ ሓንቲ ዓመት ከይዛዝም ካብ ታጋንታ ከም ዘይወጽእ ምግላጹ ዝዝከር እዩ። ካብዚ ብተወሳኺ መጻኢኡ ዛጊት ዘይነጸረ ዘሎ ጋብናዊ ኣጥቃዓይ ታጋንታ ፔር ኤሜሪክ ኦባሜያንግ ንመስርሕ ዕድጊ ኣርሰናል ብምዕዛብ መጻኢኡ ከፍልጥ ምዃኑ ሓቢሩሎም። አርቴታ ድማ ንኦባሜያንግ ኣብ ጋነርስ ንምጽናሕ ነዞም ኣቐዲሞም ተዘርዘሩ ተጻወቲ ንምፍናው ምምጽኦም ንኦባሜያንግ ከጽንሑ ዝኽእሉ ተጻወቲ ከምጽእ መዲብኹም ዘሎ ድማ እቲ ሓበሬታ ወሲኹ ገሊጹም። مانشستر يونايتد نحل ولدات ليستر سيتي كاسبر شمايكل كم متكاتا اسبانيو حل ولدات تاغانتا ديفيد ديهيا غير حصيات خمزلات حبيرم نزحلف عامتات كم قدامي حل ولدات مانشستر يونايتد مخان اب نطف سرح صنح ديهيا اب زن قدم نظام قطمات بريمير ليج زنبرا قطمات وسنت جيجات مفصامو اب تاغانتا حطوتات كلعال يريم اب شيفيلد يونايتد بلغح كصاوت صنح دين هندرسون ولاكو اب قصال ناب تاغانتا صنبر انتخونه اتا مانشستر يونايتد غانتا غن انفتا نابولاد نبر حل ولدات بيتر مايكل زغونه كاسبر شمايكل غير خمزله مسغانتا قربت زلو موغنات يحبرم ود 33 عامت شمايكل اب ليستر ولا كحسب 2023 زصنحو علي هالو ابو غن ودو قدمي كاب كعس اغر مسنباتو ماليا مانشستر يونايتد ودي كريو خمزدل دحر محبارو ودو ما حلمي ابو كون زغبرلو عدم حجب مخانو نصاوعيت مانشستر يونايتد عشيش ناي مبال تخلو زتحات مخانو مس صوتاي قربت زلو موغنات يحبرم شمايكل لو عامت 44 قطمات ليستر ابس 14 لداتو كيد فرز وصه حلا ولداتيوم
ኣብዚ ናይ ምስጋር እዋን ስማ ብተደጋጋሚ ምስ ዝተፈላለዩ ተፃወቲ ዝለዓል ዘሎ ኣርሰናል ኣብ ፖርቱጋል ቀጻሊ ሮናልዶ እናተባሃለ ዝፅዋዕ ዘሎ ኣጥቃዓይ ስፖርቲንግ ሊዝበን ጀልሰን ፈርናንደዝ ንምፍራም ልኡኻታ ናብ ፖርቱጋል ሰዲዳ ከም ዘላ ተሓቢሮም። ወዲ 17 ዓመት ትስዋ ኣጥቃዓይ ፈርናንደዝ ኣብዚ ዓመተ ውድድር ንዓባይ ክለብ ስፖርቲንግ ወኪሉ ኣብ ድሕሪት 4 ግጥማት እዩ ናይ ምፅዋት ዕድል ረኺቡ። ካብዚ ተወሳኺ ምስ ትሕቲ 23 ዓመት ስፖርቲንግ ሊዝበን ብምዃን ኣብ ዘካየዶም 28 ግጥማት ድማ 5 ሸቶታት ብሽሙ ከመዝግብ እንከሎ 2 ንሸቶ ዝኾና ኳዓሳሱ ድማ ንደቂ ጋንጡ ኣቐቢል እዮም። ብመሰረት ፖርቱጋላዊት መረብ ሓበሬታ ቦላ ኣርሰናልን ፈርናንደዝ ምፍራም ነቲ መስርሕ ትመርሖ ከም ዘላን 40 ሚልዮን ዝሓዙ ልኡኻታ ድማ ነቲ መስርሕ ኣብ ማዓልቡ ንምብጻሕ ኣብ ሊዝበን ኣትዮም ከም ዘለዉ ሓቢሮም። ካብ ኣርሰናል ብተወሳኺ ባርሴሎናን ጁቬንቱስን ኣገልግሎት ፈርናንደዝ ንምርካብ ምስ ኣርሰናል ኣብቲ መስርሕ ዝርከባ ክለባት እየን። አርሞሽ ስፓኛዊት ክለብ ሪያል ማድሪድ ብሰንኪ ኮሮና ቫይረስ ኣጋጢሟን ዘሎ ናይ 182 ሚልዮን ዝግመት ክሳራን ምሽፋን 17 ዝኾኑ ተፃወቲ ብመልክዕ ልቕሕን ብቋምነትን ከተሰናብት መዲባን ሓንፂፃ ከም ዘላ ጋዜጣ ማርካ ሓቢራ። እታ መረብ ሓበሬታ ኣብ መግለፂያ ጋረዝ ቤል፣ ዳኒ ሴባዮስን ጄምስ ሮድሪገዝን ሉካ ዮቪችን ገለ ካብቶም ኣብ ካብ በርናቡ ክሰናበቱ ኣብ ዝርዝር ኣስማት ዘለዉ ምዃኖም ሓቢራ። ካብዚ ብተወሳኺ እታ ሃብታም ጋንታ ከም ተወሳኺውን ደሞዝ ተፃወታ ክትንክ ምዃና ሓቢራላ። ኣብዚ መስርሕ ሪያል ማድሪድ ቀዳምነት ሂባቶ ዘላ ጉዳይ ምሻጥ 650,000 ሰሙናዊ ማያ ዝቕበል ዘሎ ቤል ምዃኑ ድማ እታ መረብ ሓበሬታ ወሲኻ ገሊፃ። ካብ ማድሪድ ክወፅእ ምዃኑ ብተደጋጋሚ ክሕበረሉ ዝፀንሐ ቤል ሰሙናዊ ማሃይኡ ክቕንስ ፈቃደኛ ብዘይምዃኑ እቲ እንኮ ዝፅበዮ ኣማራፂ ካብታ ጋንታ ምስ ስንባት ምዃኑ ምስታ ጋንታ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ። ኣብ መወዳእታ ግጥማት ላሊጋ ኣብ ወንበር ተቐየርቲ ኮይኑ ክድቅስን ዝተፈላለዩ ዘይ ፕሮፌሽናላውነት ባህርያት ከንፀባረቕ ዝፀንሐ ቤል ብብዙሓት ተንተንቲ ስፖርት ክንቀፍ ምጽንሑ ናይ ቀረባ ተዘክሮ እዩ። ወላ እኳ ክለባት ማንቸስተር ዩናይትድን ቶተንሃምን ኣብ ልዕሊ ቤል ተገዳስነት ኣሕዲረን ይሃለዋ ህሉ ብቕዓቱ ምስ ዝወዘ ዘሎ ሰሙናዊ ማህያ ግን ዘይዳረግ ብምዃኑ ቤል ደሞዙ ቀኒሱ ዘይመጽእ እንተዳ ኮይኑ ካብቲ መስርሕ ክእለያ ምዃንን ምስ ጋንታታት ቅርበት ዘለውን ወገናት ይሕብሩ። ገለገለ ተንተንቲ ስፖርት ድማ እተን እንኮ ንደሞዝ ቤል ክኸፍላ ዝኽእላ ክለባት ቻይና ብምዃነን ኣንፈት ቤል ናብ ቻይና ከይኮነ ከም ዘይተርፍ ይሕብረሉ። ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ቅድሚ ሕጂ ኣብ ኩዕሶ እግሪ ዘይለመድናዮም ሕግታት ክንፀባርቑ ፀኒሖም እዮም። 5 ተቐየርቲ ኣብ ሓደ ግጥም ናይ ማይ ሰዓታት፣ ማሕበራዊ ርሕቀታት፣ ጥፍጣፍ ዘይምትፋእ ገለ ካብቶም ብሰንኪ ኮሮና ቫይረስ ኣብ ኩዕሶ እግሪ ተኣታትዮም ዘለዉ ሓደሽቲ ሕግታት እዮም። ዝመፅእ ዓመት ኣብ ግጥማት ፕሪምየር ሊግ ኣብ ልዕሊ ተፃዋታይ ኣንጻር ጋንቱ ዝሰዓለ ተፃዋታይ ድማ ብቐጥታ ብቐይሕ ካርድ ካብ ሜዳ ክሰናበት ዝብል ሕጊ እውን ኣብ ዝቕፅል ዓመት ጀሚሩ ኣብ ግጥማት ፕሪምየር ሊግ ክተኣታቶ እዮም። እዚ ሕጊ ድማ ብሰንኪ ሰዓል ሓደ ተፃዋታይ ኣብ ልዕሊ መጋጥምቱ ዝኾነ ጥዕናዊ ፀገማት ንኸየጋጥም ብምባል እዩ ካብ ዝቕፅል ዓመታት ክተኣታቶም። ኣብ ልዕሊ ኣንጻር ጋንታ ብምስዓሉ ካብ ሜዳ ብቐይሕ ካርድ ዝተባረረ ተፃዋታይ ድማ ናብ ቤት ፍርዲ ክቐርብ ምዃኑ እቲ ዜና ወሲኹ ይገልጽ። ፈረንሳዊት ክለብ ፒኤስጂ ብ24 ሓምለ ኣንጻር ሴንት ኢቴን ገጢማ ተዓዋቲት ጽዋዕ ፈረንሳ ኣብ ዝኾነትሉ ምሸት ወሳኒ ኣጥቃዓይ ጋንታ ምባፔ ካብ ሜዳ ተሲሩ ምፁእ ዝዝከር እዩ። ድሕሪ ፀወታ ብዝተገብረሉ መርመራታት ድማ ምባፔ ክለቡ ኣብ ግጥም ርብዒ ፍጻሜ ሻምፒዮንስ ሊግ ኣንጻር ኣትላንታ ኣብ እተካይዶ ግጥም ክበኩር ከም ዝኽእል ድሕሪ ምሕባሩ ኣብ ሓያሎ ደገፍቲ ፒኤስጂ ስምባደ ፈጢሩ ምጽንሑ ዝዝከር እዩ። ይኹን እምበር ካብታ ፈረንሳዊት ክለብ ዝወፁ ዘሎ ሓበሬታታት ከም ዘነፅርዎ ምባፔ ኣብ ግጥም ኣንጻር ኣትላንታ ንምስታፍ 90 ሚታዊት ድሉ ከም ዘሎ ተሓቢሩ። ኣሰልጣኒ ፒኤስጂ ቶማስ ቱኸል ድማ ምባፔ ብቕልጡፍ ናብ ሜዳ ምምላሱ ሓጎሱ ድሕሪ ምግላጽ ኣብቲ ናይ ፀወታ ናይ ምስላፍ ሓላፍነት ግን ኣብ ሓካይም ተጋንታ ዝውሰን ምዃኑ ሓቢሩ። ልዕሊ ዓመት ንክለቡ ፒኤስጂ ተዓዋቲ ሻምፒዮንስ ሊግ ምግባር ልዑል ህንጥይነት ይሕዲር ዘሎ ምባፔ ናብ ኣብ ቅልጡፍ ሕዌት መጉዳእቱ ልዑል ጻዕሪ ከም ዘካየደ ሓካይም ተጋንታ ንኢዶም ኣለዉ። ምባፔ ዝቕፅል ዓመት ናብ ዓርሙሽሽ ስፓኛዊት ሪያል ማድሪድ ክሰጋግር ምዃኑ ይሕበር። خبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና لكم ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና። ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኽብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተና